ہواری شر سماجی تشکیل واسطہ اگر اتفاقے بی کہ خوشحال سماجے بنائینی، شر سماجے تشکیل دئیں، ہواری آئی واسطہ بھی درساں چہ زبردست بہترین چیزے۔ ہواری اے نقطے سرا بی کہ وتی گونڈوانا اما وانینا، وتی اسکولانا اما شر کنا، وتی کالجانا، وتی یونیورسٹیانا شر کنا، اے یک ہواری و بہترین چیزے۔ بایدیں کستے اے بی بی بلوچن کنگ کپی۔ ہواری کمیونٹی سطح بوت کن کہ تئی کمیونٹی توکا چار شش بے روزگاراں، تو ایشانا چون ایڈجسٹ کنے، چون روزگار دے۔ اے بچار، اے درسیں چیزانی واسطہ یک پلیٹ فارم ضرورت بی۔ آ پلیٹ فارم تئی شعور اے۔ بیسکلی تئی شعور اے۔ اگر تو شعور و آگہی یا وتی سماج توکا بڑھائینے اور سماج بنیادی بیسک ہرچی کہ خامی آ، ایشانی نشاندہی آ نہ کنے، پدا وتی ایشان کئے کنتی؟ دنیا توکا اے درسی چیزانا قوم ءَ وت نہ کرتا کہ قومے کو، قومے دانشورانا، قومے پولیٹیکل لیڈرانا، قومے زانتکارانا، اے درسیں چیز کو۔ بلوچ قومے زانتکار، سیاستدان اور تئی استاداں، ٹیچرزاں، اے درسانی سرا یک انو بلائیں فرضے کہ اے ایگوئزم ءَ چہ بلوچ سماج ءَ کشگ ءِ واسطہ وتی کردار ءَ ادا بکناں، ایشی سرا مضمون لکھیں، ایشی سرا آرٹیکل بلکھاں، ایشی سرا پروگرام بکناں، ریسرچ بکناں، پروگرام بکناں کہ اے ایگوئزم ءَ چون ختم کنے۔ آئی ءِ اثراتانا چون کم کنے وتی سماج ءِ توکا۔ اور دومی ایشیں کہ بچار نوں ایگوئزم وتی جاگہ، بلے ایشیں کہ یک ریڈ لائنے بلوچ قوم ءِ بوتا، شروع ءَ چہ بوتا، مرچی ہم استیں۔ وتی ثقافت ءَ گوں محبت، آئی ریڈ لائن بوتا۔ وتی سرزمین ءَ گوں محبت، آئی ریڈ لائن۔ وتی روایات ءَ گوں محبت، آئی ریڈ لائن۔ اے جلدی چو تبدیل نہ باں۔ اے ایگوئزم کہ آئی جڑ انتہائی مضبوط بوتگاں، اے جلدی نہ بی۔ تو وتی روایتاں شر کن۔ آہانی شری ءَ کئے کن؟ آہانی شری ءَ قوم ءِ دانشور کناں، قوم ءِ ادیب کناں، سوسائٹی ءِ زانتکاریں مردم کناں۔ لیڈرشپ، شریں لیڈرشپ کجا چہ کیت؟ شریں لیڈرشپ و اے ٹرائبل سسٹم پیدا نہ کن۔ اے ٹرائبل سسٹم ترا سردار دا، نواب دنتے۔ بس ادارہ پیدا کنتے۔ نوں ادارہ ڈیولپ کنے، انسٹیٹیوشنز ڈیولپ کنے، پولیٹیکل انسٹیٹیوشنز ڈیولپ کنے، پارٹی کلچر ڈیولپ کنے، تاکہ پارٹی کلچر ڈیولپ نہ بی ترا لیڈر نہ رسی۔ لیڈر کہ استیں انسٹیٹیوشنز پیدا کنا اور قوم آنا کہ استیں لیڈرز آنا دیما برتا۔ دنیا ءِ توکا ہرچی کہ استیں، بلائیں بلائیں چینجز کہ آرتا، لیڈر آنا آرتا۔ لیڈر کجا چہ آتکا؟ لیڈر آ وا سوسائٹی ءَ ڈیولپ کو، انسٹیٹیوشنز ءَ ڈیولپ کو، تو وتی انسٹیٹیوشنز ءَ نہ شر کن۔ بلوچ سماج نوں اے ضروری ہے کہ تو وتی انسٹیٹیوشنز ءَ نہ شر کن، سکلز ڈیولپ کن، سکلز ڈیولپ کنے۔ نوں جاپان ءِ ٹیکنالوجی دنیا، پورا دنیا ءِ سر راج کنگ ءَ ایں۔ جاپان ءَ 9 سال ءَ تک استیں گونڈو ءَ اسکول ءَ راہ نہ دیاں۔ سکلز، بیسک سکلز سکارے لوگ ءِ توکا کہ تئی سوسائٹی چے، تئی ذمہ داری چے ءَ، تئی تعلق وتی کستیں پتا گوں، وتی پیرنٹس ءَ گوں چے۔ اے 9 سال ءَ تک، چاہے تئی دروازے خراب بی، تئی کستے کسانی چیزے خراب بی لوگے توکا۔ ایش پرچا کہ جاپان ءَ لیبر انتہائی مہنگا ہے، انتہائی مہنگا ہے۔ ہمے خاطر ءَ اے 9 سال ءَ تک بیسک لائف اسکلز سکاریں۔ ای نوں بلوچ سماج ءِ انتہائی ضرورت ہے، انتہائی ضرورت ہے کہ سکل سکاریں۔ تو بنیادی کستے وتی سوسائٹی ءِ توکا وتی گونڈو آرا، اما کستے گونڈو آ 2.5 سال اسکول ءَ را دیا، پلے گروپ، نرسری، پری نرسری، مونٹیسری، پدا کہ استے 6 سال ءَ رند کئیت کلاس 1 ءَ۔ جی۔ اے ہمے سلیبس ءَ 6 سال ءَ رند کلاس 1 ءَ کئیت۔ ہاں۔ تو اے 6 سال ءَ اگر تو آرا سکلز، بیسک سکلز سکارے کہ اخلاقیات چے، ہاں۔ تئی بیسک اخلاقیات چے، ویلیوز سکارے زندگی ءِ۔ اور آئی نفسیات، بچار نفسیات کہ استے جوڑ بی ہمے کسانی ءَ چے۔ ہاں۔ اور ہرچی کہ مردم، انسان، ہر چیزے کہ بوت کن، 30، 40 سال، ہرچی کہ کمائنت، ہر چیزے کہ جوڑ بو، 40 سال ءَ رند و انسان ءِ کیمسٹری پدا بدل نہ بی کہ ایگوئزم ختم بی۔ اما 40 سال ءَ رند لیڈر با، 40 سال ءَ رند زانتکار با، 40 سال ءَ رند اما کہ استے بزنس مین با، کاروباری مردم جوڑ با۔ 40 سال ءَ رند انسان ءِ کیمسٹری بالکل بدل نہ بی۔ اے درسیں چیز دنیا کہ استے 10، 15 سال، 20 سال ءَ شروع کا، اما ہمے کارا 40 سال ءَ شروع کنا، ہاں۔ ہمے خاطرا ہمے سوسائٹی، ہمے سوسائٹی اے المیہ ءَ آئی توکا اے مشکلات استاں، ایشانا باید اما ایشانی سرا ریوزٹ ایشانا بکنا۔ باز جوان۔ جی شرپداراں، ریوزٹ ءِ ہم ضرورت استیں کہ وتی رویہ، وتی طبیعت، وتی نفسیات توکا اے بدیں چیزے نہ، اے وتی نزوری ءَ منگ، قبول کنگ و آئی ءَ دور کنگ تو لازم انسان ءِ جبلت ءِ توکا استیں، انسان ءِ کسل ءِ توکا استیں، انسان ءِ فطرت ءِ توکا استیں۔ تو انسان ءِ فطرت ءِ توکا ہر وڑیں چیز بوتگ، اے جبلت ہستیں۔ ما نہ گوشیں کہ بلوچ توکا دگہ جوانیں چیز ہستیں، دگہ جوانیں، ما ساری ءَ گوشت کہ انسانیت و اخلاقیت ءِ انچیں درور مثال ہستاں کہ آہانی ایدگہ قومانی توکا نیستاں۔ تو آہانی اہمیت وتی جاگہ است انت، بلے یک خرابی، یک نزوری تئی شریاں وروک ءِ وڑا ورگا ایں، ہلاس کنگا ایں و ترا آخری اسٹیج ءَ آرگا ایں۔ ترا بایدیں فکر کنگی، ترا ریفارم ءِ ضرورت است انت، ادارہ سازی ءِ ضرورت است انت، تعلیمی ادارہ دیما برگی آں، سماجی ادارہ دیما برگی آں، کلچرل ادارہ دیما برگی آں و سیاسی ادارہ برگی آں، گڑا سماج ءِ توکا بازیں بدلی بوت کن۔ جی اللہ صاحب، گڈسرا تو مئے مردماں چے گوشے اے حوالہ؟ واجہ ہوں لہتیں گپ جاں، لازم ما نوں اصلاح ءِ نیمگا رویں، ریفارم ءِ نیمگا رویں۔ جی۔ بالکل سر، بالکل مارا اصلاح ءِ نیمگا بھی روگی انت، وتی سماج ءِ توکا، وتی سسٹم ءِ توکا، اور دومی اے المی انت کہ ما وتی جی۔ ما تی گونڈوان ما ایجوکیشن ءِ کنڈا برن یک نیمگا۔ ہاں۔ دومی ساتھ ساتھ من گوشیں سر کہ مارا اجتماعی معاملاتانی حوالہ بھی وتی گونڈوان اجتماعی اقدار کہ استن، سماجی اقدار کہ استن، وتی گونڈوان وتی مستقبل ءَ آوان گوشگیں کہ بھئی سماجی اقدار چے گوشنت، سیاسی اقدار چے گوشنت، اجتماعی اقدار چے گوشنت، گڑا ما دیما شت کننی۔ جی۔ اور اے ایگوئزم و انائزم چونکہ سنگت چیئرمین صاحب گوشتے کہ بھئی اے تو یک روچے پیدا کردہ نے، اے یک نفسیات جوڑ بوتہ۔ جی۔ اے نفسیاتا ما وتی آؤکیں کہ نسل کہ استے آئی توکا ایشا بعد منتقل مکنن اور آئی بہتر طریقہ ہمیشیں کہ ما یکے تو شہری نیمگا شفٹ بے، ہاں۔ ما زیادہ تر کہ استے دیہاتاں توکا موجود ہیں۔ ما کوشش کنن کہ بھائی ما وتار شفٹ کنن شہری ایجوکیشن کنڈا، شہری نظام نیمگا بیان، اودا کائن، گڑا ما یک مثبت تبدیلی بھی آورت کنن اور ایک ایگوئزم انت، انائزم انت یا ما گوشن برز داشتی انت۔ ہاں۔ اے گڑا مئے قوم ءَ چہ، مئے مخلوق ءَ چہ، مئے سماج ءَ چہ گڑا ختم بوت کنت۔ باز جوان۔ جی شرپدار، جوانیں گپ دیما آورت خان محمد حمزہ موسی والیا چہ، کے اے خان محمد ناصر ءَ، درستانی قاسم بلوچ ڈیرہ اسماعیل خان ءَ، درستانی منت کہ مجلس ءَ زیبدار کنگا ایں۔ شرپداراں، ما گیشیں گپ لوٹیں مہماناں، بلے وہد مارا موہ نہ داں۔ چیئرمین صاحب تئی لک منت، اور صاحب تئی ہم باز باز مہربانی۔ شرپداراں، گوں ما ہمے گڈی دانکا کہ بھی ادارہ سازی، ایجوکیشن دیما رو، روانی توکا بدلی بے، نوکیں جدت آرگی ایں، موڈیفیکیشن ضرورت است ایں، سائنس، ٹیکنالوجی، ڈیجیٹل دور ءَ فائدہ چست کنی تو بازیں مسئلہ گیش و گیوار بوت کن۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان ءِ کارمستر و سوجکار کلیم اللہ بلوچ و انجینئر محمد منظور ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔